Donc, en titre, deux familles de deux terroristes se sont rendues hier à Djimar, près de Bouhelwen, commune de Bourj al-Tahar, à Djidjel, annonce aujourd'hui le ministère de la Défense nationale. Ces deux familles se sont rendues à 22 h hier soir dans la localité où un détachement de l'ANP a mené dans l'après-midi d'hier, du même jour, une opération de ratissage qui s'est soldée par l'accrochage. On en parlait déjà hier avec le terroriste dénommé G. Mohamed Saïd Dissaad. Les deux familles qui se sont rendues sont composées de 2 femmes et de 9 enfants, 5 filles et 4 garçons. La première famille est composée d'une femme et de ses 4 enfants. Elle était l'épouse de 2 terroristes, B. Jamel et M. Abdelkader, abattus précédemment par les éléments de l'ANP, respectivement en 2008 et en 2014. Elle a 2 enfants activant parmi les groupes terroristes, a ajouté le communiqué qui souligne que cette femme a exhorté ses 2 enfants à revenir au droit chemin et à abandonner l'activité terroriste. La deuxième famille est composée d'une femme et de ses 5 enfants mariés avec le terroriste G. Yazid, dénommé El Mouthanna. Ces 2 familles et notamment les enfants vivaient sous le joug des terroristes en tant qu'otages et dans des conditions inhumaines, dépourvus de leurs droits élémentaires, estime et souligne le MDN, qui souligne aussi qu'une fois approchés par les éléments du détachement de l'armée nationale populaire, ils ont saisi l'occasion et se sont rendus afin de ne plus subir l'exploitation et la violence imposées par les terroristes. Ces résultats interviennent après les opérations menées par les détachements de l'ANP en étroite coordination avec les différents services de sécurité et l'exploitation aussi efficiente de renseignements, ajoute la même source qui précise que ces 2 familles sont actuellement prises en charge par les services sociaux compétents. Je vous invite à écouter ces témoignages. عمري 14 سنة زايدة في الجبل في عام 2002 وداتي اسمه قشي محمد السعيد. كنا واقفين برا حنا في 6 وابتي معنا بالرشاش ومن بعد سمعنا العسكر جا تحتنا سمعناه يعيط هز الرشاش وهرب وخلانا ومن بعد قاعدين حنا نعيطو قال لي سمي كيفاه اسمك وقعد في الارض. الجيش عامل انا خواتاتي وعملها مليحه وقاموا بينا وقال لابتي اللي مازال في الجبل يجي لها معنا يسلم روحه ما يديروا له والو ويجي لها يعيش معنا. اسمني فاطمه بورودي، تزوجت بجمال بوكريش في 95، تقتل في 2008، عندي معاه 5 أولاد، 3 ذكورات و2 بنات. وبعدها بعامين تزوجت بعبد القادر مجيطنا المكنى ابو حازم، عندي معاه تقتل في 2014، عندي معاه طفله. المعيشه نتاع الجبل صعيبه وشاقه وما فيهاش الامن وما كانش الماكله وما كانش الدواء. سمعنا بقانون المصالحه الوطنيه وحنا طبعنا في الجبل ما نشوفوا والو ما نسمعوا والو. قالوا لنا بلي ما قادرين كي تروحوا يدخلوكم الحبس. جاتني الفكره باش نسلم نفسي وخافت. قالوا بلي يكتبوا في الجرائد يحكموا عليك 25 سنه لو كان تهبط. ما هبطش. عندي 2 ولادي، حيدر عمره 20 سنه، اسحاق عمره 17 سنه مازال ما هبطوش معي في الجبل. حيدر عنده 5 سنين مسلح في سيمينو، واسحاق سلحوه العام هذا بخماسيه. بكري كنا خايفين وما على بالناش كيفاش، وكي شفنا دروك الامر ماشي هكذاك، يختلف واستقبلونا ما شاء الله وكرمونا ما شاء الله. نقول لولادي حيدر واسحاق يهبطوا ويجيو يعيشوا معنا، وكاين قانون المصالحه الوطنيه ما يصرى لهم والو ان شاء الله. لقيت معامله من الجيش معامله حسنه ما شاء الله، ما اذوناش ما داروا لنا والو، معامله ما شاء الله كناش ننتظروا فيها. في نادي الكونيه نتاعي ام خالد، زوجة يزيد قريبيسه، عندي 5 أولاد، 3 ذكورات و2 بنات زايدين في الجبل. كنا 8 عائلات، 4 ماتوا
وزوج سلموا رواحهم، وحده تحكمت وحده ما على بالناش فين هي. الراجل نتاعي عنده يومين مدي راح، قال لي سلم روحك ولا دبر راسك، تما تحب تسلم نفسك سلم. ما خلانا ماكله لا والو، 3 ايام ما كليناش. حنا سمعنا بهذه المصالحه، وكي سمعنا باللي خرجوا في الانترنت باللي دي تسلم نفسها، نشدوا عليها ب25 سنه تاع السجن. ما حبيناش نهبطوا. الراجل نقول له تحب تهبط تسلم نفسك ما يصراك والو، كيقولوك تستفاد من قانون المصالحه الوطنيه. السلم تروح لعند الجيش، انا ولادي وعاملونا معامله حسنه. اسمي قريبيسة حفصه، في عمري 17 سنه. الكونه ديالي ام زينب، هذه امي في ناديه. المعيشه تاع الجبل واعره وفيها الخوف والجوع والدواء ما كانش، ما كاين والو. يسميوني قريبيسة مريم، مكنات أمو عمران، زايدة في الجبل عام 1997. بابا قريبيسة اليزيد، المكنة المثنى مازال في الجبل.